السلام علیکم، وش اتکے گواراں۔ گواراں ما مرچی لہتی دگہ شوکی جلواناکی پشک آرتا بہائی۔ اے پشک شما چارت کنے، اے یک گونڈوئی پشکیں اور اے پشک قیمت 13,000 انت۔ ایشی چارت کنے، اے ہم وش دوچگ بوتگ، ایشی پٹ و دامن سک وش انت۔ اے یک گورا کتکی پشک انت۔ ایشی پٹ و دامنا بہارو ہم مان اور پر ہم مان۔ اے پشک قیمت 75,000 انت۔ پشک رنگ ہم سک وش انت۔ اے پشک چارت کنے، دوچے نام انت تاپسرے زید۔ اے پشک قیمت 48,000 انت۔ ایشی چارت کنے، اے ہم وش دوچگ بوتگ۔ دوچے نام انت رندانی تاج اور اے پشک قیمت 60,000 انت۔ اے یک آپسری زیدی پشک انت اور اے پشک قیمت ہم 60,000 انت۔ ایشی چارت کنے، اے دوتک گلیں، اے ہم وش دوچگ بوتگ، ایشی سرا دوچ ہم سک وش کپتگ انت۔ پشک رنگ ہم سک وش انت، گوشانے تہا ٹک ہم مان۔ اے پشک قیمت 50,000 انت۔ ایشی چارت کنے، اے ہم سک وش دوچگ بوتگ۔ پٹ و دامنا پر ہم مان اور بہارو ہم مان۔ دوچے نام انت مروارد بنگلہ۔ اے پشک قیمت 1 لکھ انت اور ایشی گوشان پرنٹڈ ایں۔ باز باز منت وار ویڈیو چارگے واسطہ۔ ویڈیو لائک کنگ اور چینل سبسکرائب کنگ بیال مبت۔ منت وار۔ اللہ حافظ۔